टाटे बच्चों अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुह। चूँकि रात करे मे तह ब्रखिन अफसाना फ़ायदे ये नाव फ़ायदे तमो खलास पेश कर उम्मीद कि तह आमुत। आज ब्या अफसान ये डॉक्टर गुलशन मजीद सबन लिखुन ये नाव रबिय। और अत अफसानस मज जंगलच अहमियत अफीदियत बावन कोशिश आमज करने वारिया मीठ मदर जबान मज समझान कोशिश आमज करने कि वन कोता इंसान सद खतर जरूरी। अत मज किरदार अत मज अहम किरदार यस मज नाव आसान। मज वन किन इमन सिरन बड़ जबरदस्त वकफ गोमुत। अमिस पता कि वन क्या गो। वन बगैर हसा सन जिंदगी बिल्कुल अडलिची जिंदगी और वनच रश कर सान खतर बड़ जबरदस्त जरूरी। मगर यह मज जानान मज बगैर बकी गम वल सिद साद इंसान यमो पे हाजतों किन कह जिन थोपा आना कह बे चीज़ा आना रक्स हेरा बक चीज़ यमो हाजत किन वनस सत जुड़ित दपान आज मज खोदमुत वारिया कल खोद यह जंगल वनक सारी सिर मजस ब्रोह किन मज गो बड़ जबरदस्त हैरान यह वुचित कि लुकन मज आज नोवे सेगर बेगर सपदान कन्फ्राइज गसान बक चीज करान यम वो नोव हिसाबा लुकन मज क्या सना दिल्ला अत ब्या मकबूल भट्ट निचो यस रमज नाव यह वारिया कल शहर पे गाम खोतमुत सो लुकन नई शैल तार खावान सो तिमन वन हो बह वनमो सांप अस माय गामक अचन पे पट आसान अस फिक्र तरान कहीं लुक वत कत खोड़ अस रूद गामक रूद गामचे जाए दपान मजस तोर फिक्र कि यम हसा लज नोव हिसाब किताबा ये कर रमज वोत मकबूल भट्ट निचो दपान है क्या वन गाम वाल मगर नसा क्या वनोस नसा तरह फिक्र कहीं मज वोत दोपन वन यह ब्रोह दौलत यह अत कि यम वनस मोन कुल यम हसा अख कुल हसा रोपये ठेल यह लोग गामस मज यमी आय पन सेगर बेगर करने यह लोग गामस मज अमी आय लुकन दिमाग तैयार करने खतर पन कम करने अच हेका वीर कुलिस तल डखा दित तमो त्रोक असनात वनस अस नश नमन कश यानी अस नश कशन नम कुन मतलब गो अस नश कह रुपये तेल नश अस कित गई रुपये ठेलम क्या लोग लुक को त्रोक असना हना और मज वोत मजन क्या कर यम कर मजन दोप तह ना तरह फिक्री गम के नश तगान मौक पैद तुलन कहीं यह गो यह रमज कल शहर पे खोत मकबूल पे निचो यह लोग नर किल वत कत कर यह सोरे सह वन सा यह हसा तह ब्रोह किन रुपये ठेल यह हसा रुपये सत भरत बस अख नफरा वोत सहर ब्या यकन अच हेका अमिस नाव वीर कलस तल बिहत अम वोनस दमस है गस नेरे वन गई सोरे ऐ यानी गम वाल वन ते तरह फिक्र कहीं कि रमज क्या यसान वन रमज तर लुकन वार वार कत फिक्री लुकन बसाव अख कुल अख रुपये ठेल यमो लजक पन मकसद तेज करें यमो लजक पन तबर तेज करें यमो लग पन कहड़ तेज करें और यमो थोक वनस फान कर अम सत क्या गई युथी वनस यमो फान थोक कर यमो लजक लकड़ समगलरी करें यीस कास इन पशन थे आसान वो लोग पशन टीन लगने इन गरन मज आय नई नई खेन चेन सामान शुरन आय नई नई पलो लुको दोपक अस लज तरक्की करें लुको दोपक अस लज तरक्की करें मगर ये मज वनस कुन खोत अम वुच वनच हालत मज गो जबरदस्त परेशान मज पता कि वन कोता सान खतर जरूरी अम अत वुच वनस कल कतुर कर यह गो बड़ जबरदस्त परेशान मजन वोन गम वाल हो मता करतो अम दिस क्रैक हो रमचाडारा हो सुलना हो यह चल वन हो तला मत चल रेतुन वन हो मुश्किल गो मगर लुको मोन न कहीं दपान ये वहराता वोत फसल यह हसा यह ब्योल वोक लुको दपान कल अपर वसान यह आब सत छल मारान ग्राय मारान दपान यह रूद पेमुत कहीं दपान यह कल खुश्क ये कल खुश्क फसल तन वपदाव कहीं फसल ते वपदाव कहीं हे कल क्या खुश्क तुम पान पोर्मुत साइंस मज पारान
اُردوٗوَس منٛز تۄہہِ واریاہ پھِرِ کٲشرِس منٛز چھِ اَسہِ واریاہ پھِرِ کٲشِر پٲٹھۍ پنٛنہِ مادری زبانہِ منٛز سَمجھاونٕچ کوٗشِش آمٕژ کَرنہٕ یِم ہَسا یِم جنٛگل چھِ یِم ہَسا چھِ اَسہِ روٗد ترٛاونَس منٛز بَڑٕ زبردست مَدَد کَران اور ییٚلہِ یِم جنٛگلٕے ختم گٔے روٗدٕے پیوٚو نہٕ کِہیٖنۍ ییٚلہِ نہٕ روٗدٕے پیوٚو کۄلہِ اوس نہٕ آبٕے کِہیٖنۍ ییٚلہِ نہٕ کۄلہِ آبٕے اوس کِہیٖنۍ فصل تہِ ہیوٚک نہٕ وۄپدِتھ کِہیٖنۍ ییٚلہِ واریاہ کٲلۍ یہِ رَمُز مقبوٗل بَٹُن نِچو گامَس کُن شہجارا کَرنہِ کھۄتہٕ ہے بہٕ ہسا کھسہٕ ہا گام کُن بہٕ ہسا کَرٕ ہا شہجارا تَتہِ ییٚتہِ اوس شہرٕ کھۄتہٕ بدتر گوٚمُت ییٚتہِ اوس ژُپاسے ٹیٖنہٕ تاو ییٚتہِ اوس پرٛٮ۪تھ طرفہٕ تاوَے تاو روٗدُک اوس نٮ۪بہٕ نِشانہ کُنی سبزار اوس ختم گوٚمُت جنٛگل ٲسۍ ختم گٔمٕتۍ جنٛگلو منٛز ییٚمِس سرد ہوا اوس یِوان ییٚتہِ اوس ختم گوٚمُت اور أتھۍ سۭتۍ یہِ اوس نارٕے نار گوٚمُت اور زَن ٲسۍ باسان جاناوار ٲسۍ زَن باسان ژٔلمٕتۍ کۄلَن اوس نہٕ آبٕے کُنہِ کھہہ ٲسۍ وُجار گٔمٕتۍ پرٛٮ۪تھ کانٛہہ ختم اوس گوٚمُت یَتھ چھِ اَسہِ گُلشن مجیٖد صٲبن یہِ کَتھ سَمجھاونٕچ کوٗشِش کٔرمٕژ ییٖتِس کالَس چاہے چھُ بوٚڑ بارٕ یُس ووٚنمُت چھُ ییٖتِس کالَس اَسہِ جنٛگل چھِ شیخ العالم صٲبن خبر کر ووٚنمُت اَن پوش تیٚلہِ ییٚلہِ وَن پوش یعنی وَنٕچ رٲچھ سانہِ خٲطرٕ زبردست ضروٗری چاہے اَسہِ روٗدُک مسلہٕ آسہِ ہا چاہے اَسہِ کھٮ۪ن چٮ۪نُک مسلہٕ آسہِ ہا یعنی یُس تہِ ہسا وَن چھُ أمِس وَنُن پَزِ اَسہِ رٲچھ کَرٕنۍ ییٚلہِ وَن چھِ ٹھیٖک تیٚلہِ چھِ أسۍ تہِ ٹھیٖک اور ییٚلہِ وَن گژھن ختم اور أسۍ گژھو پٲنۍ پانے ختم یِم چھِ وُمید کہِ تۄہہِ آسیو یہِ سَمجھ منٛز آمُت مسلہٕ مقصد چھُ أمۍ سُنٛد یِہوٚے یِتھ پٲٹھۍ أمِس کٔمِس مَجَس فِکرِ اوس توٚرمُت جنٛگلٕکۍ سِر کیٛاہ چھِ یِتھ پٲٹھۍ گژھِ سٲنِس ذہنَس منٛز جنٛگلٕکۍ سِر آسٕنۍ جنٛگل چھِ سانہِ خٲطرٕ بَڑٕ زبردست ضروٗری اَسہِ پَزِ جنٛگلَن ہٕنٛز رٲچھ راوَٹھ کَرٕنۍ اَسہِ پَزَن زیادٕ کھۄتہٕ زیادٕ کُلۍ نٔوراوٕنۍ ییٚمہِ سۭتۍ سون ماحول صاف روزِ ییٚمہِ سۭتۍ یہِ سون یُس أنٛدۍ پوٚک یہِ صاف روزِ اور تیٚلہِ ہٮ۪کو أسۍ یُس ہسا یِنہٕ واجٮ۪ن سٲنۍ پُیہِ آسہِ تِم تہِ ہٮ۪کَن اَصٕل پٲٹھۍ سٔروایِو کٔرِتھ مےٚ چھِ اُمید کہِ تۄہہِ آسیو یہِ سَمجھ منٛز آمُت پَگاہ ہٮ۪کو نہٕ یِتھَے پٲٹھۍ تۄہہِ چھُ مِثال آز آمٕتۍ اٮ۪ساینمٮ۪نٛٹٕس آز آمٕتۍ دِنہٕ اور اٮ۪ساینمٮ۪نٛٹ منٛز چھِ یِتھَے پٲٹھۍ سوال ہنا اور تَتھ منٛز آسہِ لیکھِتھ یُس حظ تۄہہِ برٛونٛہہ کِنۍ اَفسانہٕ چھُ مِثال اَکھٕے آسہِ لیکھِتھ اَفسانہٕ ہسا چھِ اَفسانَس یی اَمیُک اَفسانہٕ نِگار سُنٛد ناو ؤنۍتو یہِ رۄپیہِ کٔمۍ لیوٚکھمُت چھُ یہِ حظ لیوٚکھمُت ڈاکٹر گُلشن مجیٖد صٲبن لیوٚکھمُت چھُ ڈاکٹر گُلشن مجیٖد صٲبن اَتھ منٛز کُس اوس نفر یُس سِر اوس زانان مَجَس اوس وَننٕے سِر زانان کٔمۍ نفرَن تُلۍ گامہٕ وٲلۍ کٔرِنۍ جنٛگلَس خِلاف اِستعمال سُہ حظ اوس مقبوٗل بَٹُن نیٚچو رَمٕز حظ اوس رَمٕز کٕم نٔے شٲلۍ تارٕ کھٔے لُکن تٔمۍ حظ آیہِ یِمَے نٔے شٲلۍ تارٕ لُکن کہِ یِم ہسا تۄہہِ برٛونٛہہ کِنۍ جنٛگل چھِ یہِ جنٛگل ژٔٹِو تُہۍ اکھ اکھ کُل تۄہہِ نِش اکھ اکھ رۄپیہِ ٹھیلہٕ اور ییٚلہِ جنٛگل ژٔٹِتھ اور جنٛگل ژٔٹِتھ ہسا گٔے پوٗرٕ وجٲڈی کھہہ ہسا گٔے وُجار کۄلہٕ ہسا ہۄچھِ پرٛٮ۪تھ طرفہٕ اوس نارٕے نار وَسان جاناوار ٲسۍ زَن باسان ژٔلمٕتۍ سبزٕزار اوس ختم گوٚمُت پرٛٮ۪تھ طرفہٕ اوس اَسہِ طوٗفانے طوٗفان نظرِ گژھان اور ییٚلہِ یِم چیٖز تۄہہِ زَن وَنو تُہۍ ہیٚکِو اَصٕل پٲٹھۍ پنٛنہِ زندگی منٛز یِمن وَنن ہٕنٛز رٲچھ کٔرِتھ اور زیادٕ کھۄتہٕ زیادٕ ہیٚکِو تُہۍ کُلۍ وغیرہ نٔورٲیِتھ اور یِتھ پٲٹھۍ ہٮ۪کو أسۍ یُس یِنہٕ واجٮ۪ن سٲنۍ پُیہِ آسہِ تَمہِ خٲطرٕ تھاوو أسۍ بہتریٖن ماحول ییٚتہِ بنٲیِتھ تہٕ مےٚ چھِ اُمید کہِ تۄہہِ آسیو سَمجھ آمُت باقٕے وَسَلام